وآدائی خاندان مخبول مقبول باز ہر دربار مردود مطرود مانت یا مانعو یا دافعو یا جبار یا قہار بحق حمیم عین سین کاف کاف آیا عین صاد الہی برحمت النبی سید القولین ورسول الثقلین صلی اللہ علیہ وآلہ وسلم بشموس فیضان دے مسند دی فاطمہ حفاظت مرشد وقت حضرت مولانا ڈاکٹر سید مفضل محمدین قادری ابن مولانا حضور سید فضائل احمد محمدین قادری جناب سید کمران محمدین قادری جناب سید رضا محمدین قادری جناب سید افضل محمدین قادری جناب سید راغی محمدین قادری ابن مولانا حضور سید الطاف محمدین قادری ابن مولانا حضور سید بدر محمدین قادری ابن مولانا حضور سید غزل محمدین قادری ابن مولانا حضور سید حافظ ابو حسین شاہ صاحب قادری ابن مولانا حضور سید حسین شاہ صاحب قادری ابن حضرت مولانا حضور سید احمد شاہ صاحب قادری ابن مولانا حضور سید محمد شاہ صاحب قادری ابن مولانا حضور سید غلام غوث شاہ صاحب قادری ابن مولانا حضور سید اہل اللہ غلام قادر شاہ صاحب قادری ابن مولانا حضور قطب معظم سید ابو الفرام محمد فاضل الدین قادری را برف کفت تفاقم دارین منور فرما یا نور نوار یا مظہر الاسرار الہی بحمد النبی سید الابرار وآلہ الانہار وصحابه الأخيار وبحمد يا شيخ فضل القادر شيئا لله شيئا لله شيئا لله ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الكرز وقنا عذاب المرض وقنا عذاب السفر وقنا عذاب الميزان وأدخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين اللهم احفظني وسلي ذريتي ظاهرا وباطنا من جميع أعدائي واحفظني في قلوب المؤمنين اللهم احفظني ذريتي من كل شيطان رجيم وقل رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون وفقد أمري إلى الله إن الله بصير بالعباد ووقاه الله سيئات ما مكر صلى الله تعالى على رسوله خير خلق نور أرشه وزينة فرشه إمام الأنبياء والمرسلين خاتم النبيين شفيع النبي رحمة للعالمين سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه أجمعين وأمجاده أزواجه ذرياته وأهل بيته وأمته أجمعين برحمتك يا أرحم الراحمين لا إله إلا الله محمد رسول الله